दुआ करिए सो जो पूरा को तो दुआ करिए उसको को है जो बमशहूर मकर तो रिशे बाते वारगान हते फोस्ता तो अष्टगिरी भी है बस कले पास हसे मख्तरजम का कि किस अच्छा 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 हेस फुखरोतान की गलती तालियो देती है कि हस्कुरा कब्र निशिए सु हस्कुरा बोलो का निशिए सु दुआ पचे शापेरो चेंज जुर्गिनी बो अच्छा आशिक मशकुरा नु तलका शाट क्या मिसल कि ए पालू तो बान गानी हाश की हसीनो ये गरे कुरा तालियो देती वा समिस वो तना सा जिजाउतान हटवा मशिगोनी जुर्गिनी दिगोनी कुरा जुर्गिनी हया दौरा जुर्गिनी जियाद ओ हत फलंकी दी जुर्गी जाओ सर जियाद जुर्गिनी दी बिको जिजाओ दी काल वाबा ता के बेस्तान ता की को न को मावा टेलीफोन आज के ग्योर नोरम ना ता की को ते नबी को आंसा मा कोरुमा लंदन ना हुजी निशी सुर हवा हतो ते के दुआनो अन जेमान हया ता ना मोबाइल शिन बेको अमेरिका री माते नारवारी इस पर इजूर नारवा अस्ताई हसे काबुली द्रसन इजूर हसे काबुली मोशो अलदी बिराई हसे काबुली तो गन नारवा अबियसुर हाते जुरो पुन का कंतुरी हा नारवा रे माते हसे को दिबिया को दुआ दो खुदाई को ना वा क्यों को खुदाई तो हर को शोई सही ऐसा है भी देती है उन तलका जो चलू रंदा है भी देता मुतलका दुनिया बाहर चंगी बोला मन्नो सरे शादीशुदा पूरा जुर्गिनियन खवातीन अंदितु मतलब हाथों सामने से खूब हैं ना हतान ना था चंगी हतान क्या दिकोरमान आवा हरोनो को है हाश बोई कि ये मोशरान की आवा माह बो को सरमाते तकलीफ शेर माह बो मालू का नो आवा हरो वेशेमा अच्छा आवा हरो वेशेक लिहाजा माते हया तकलीफ शेर पा मुझे क्या कसम फसादी न बीती शुम न बीती अला हिदाबम रको किचे की हेरा जज अभी को हतान है तरीका हाथे तां सर की हाथों को और कोरी ने ऐसे शहर न बुई सही आवा क्यों छुई नो आवा 1978 आवा डॉलर पोशिरो आवा अमेरिकन कनाडा एस कनीरो चे अमेरिको चे बर्तानियो नहरी गितिस्तानी गिको आवा तंगन बात हम बिको मां बाबा 144 साल तो उम्र क्षेत्र रहा से बोलो पिशावर आदि सो दफा से हिंदुस्तान अभी अभी कोसी सबक बचे न्यू दफा से पिशावर बहुत भी रही पियादेल है उशरवा बिको थासे मा तो लोदरते की ए जाओ इस पर भी तिशे की दूर हया दो लिहाजा सब क्षेत्र रस सब उस्ताद मगर ता आवान फुद्रुंग होई अच्छा ता आवान फुद्रुंग होई तू होरो हामी रोय हिंदी ता रहानी बिको लिहाजा तू हम ता गानी अंतरिज्म तो बिसान है इंसान है जमीन पर पैदा हया सबक दिलू ससा होगा हयार तक इंसान है जमीन पर पैदा जमीन हाश की कोस्त नुकसान न दे जमीन उशा को जरेर पेट्रो को जरेर बिको हसरा गंदगी के रंदी जरेर लिहाजा तू है जमीन हो ना बस ता हवान दुन होई बिको तू दौलत जियत गोल मगर तो बर्दाश्त अच्छा जियत त गोई बिको तू तकलीफ जमीन से का मोहब्बत के रहने फायदा गानी जमीन कोस्त नुकसान न दे लिहाजा बारी किलो है सही बिको लिहाजा तू दौलत जरावा तू हने से जुआनी तक गिती तो से जुआनी जरावा तो इल्म जरावा तो पैसो जरावा रखो था अब वो अल्लाह बोलो एहसानात की महलत तोरी अवा तरमाना बोल आता वसा हो जा रही क्या करूं तो क्या तो जा रही खुदाई माता लगा त्रो छोलुप सकरा न तांतारी है इंगा को ई दानिश शहर को यार सकरा न तारी जो दानिश चांगीर को न बोल सही अच्छी त्रोयो दानिश इस्तिखूर को न बोल अच्छी छोरो दानिश फसाद गोई को न बोल अमन पिसान बिल्कुल दीप अमन पिसान व पोंजो हाश की पिसाते दानिश गालिब को न बोल सही दी न बोल दी बेचते आवा के ना तांत कारोबारी दुआगु है 17-1800 नहरी बितिया सुनी दूर दुआ को 17-1800 तो सर है मसूलियो बसकी बोचन किता जोरे दियावशी बिकॉज़ टू हसिनो हसा द कन्वर्ट कोरेडो है दी काफी मशहूर है जो हाशे की हेरा रोय असितानी हदा जरपान क्या आते एस चानो होन हाई बिको वहाई सनगरो होन हाई गीती आते हॉन गीती बहुत ज्यादा है दार सरो तोरी सरो दी डैमेज आ रहे तोरी सरो दी रहता है मुझे है सरो दी मुझे बेची रोय है प्रश्न आसुनी अच्छा माँ तेरे दानी की
تو همه پلیس ملیس خدای تان تا آبادی اسکورا یا فوج سوبداران استانی ماتر تان تیز تان اجلیان اتان نشیناو آه سنوته که دروشی اچھا بیکو رکو حیوانان که نشینستم نزی بیکو اجلیان هی سکول تو نزیتم یا دور نکریشه یک کمرانش بیکو تا هر هاشوی که حسب بو بالکل لک البته سر قریه گیکو اما هر ایبان ما هستوشی بیکو روی هتمو گال ریپی هیتی بیتی اچھا تی بیتی اینسی بیکو تا اما هی اینگا هی ایبادم بیاد الله سو مشغول باو اچھا بیکو تان ارا آن که کیا کوسان بیکو آیا همش کوری آوا هیا لیلا مدرو ایسین کیا همش الله سو لودیا تا بیکو تان هی ای بیکو هانیا هسی ما تجری قرنه کی او تا اچو غیرتای بیکو تو هموجو بهستیتا و لحاظا تو تانسرو نشناوی واقعی سروگنا بو پس چرس جو فوت سروگنا اچو غیرکو ما دور مور حتسا بغاوشن هیچ که نباید کوی بیازه یا سور که الله یا سور تا دفاع کو اشاره کوي هاشدم زه امر اته بیکو هانیا هته او چیتی هو بی فا بیکو ته هته روی هی جنگال تو اچو کیتا اچھا جنگال تو اته اچو کی هته مجھے کوئی بات اخلاقونی کہا برای ما ترتا ہے کہ اے پالو تو بان گانی ہاش کے حسینو یہ غرے اس پا گاگا وہ کسان اچھا گاز مازو وہ اس پر وہ بنیانا ہم رہتے وفات رہتا نہیں کہ اے مش ہاتو آتی ہیلو مشہور ہے جو ہاتو وہ خاص کی خیروش کے رہتا ہے غیری هو بغاي ما انساه بچاتوني هموني فاتي الله پاک تغرتي واسنو كوري اذا تو خوك كسان دي بچ دم دعا کوسنا خو كده دي سو بلهجوني بونيان كندوري ها بلهجوني اتتا نغوني سهرو انغونيان رزقو كني بونيان دي اسب زادو بونيان اتتا اندي بيكو اس بونيان क्या लान से कुरा कोस बेरोजगार बोयान रोजगार बच्चे दी सब बच्चे अल्लाह पाक हतन कोयान मतलब तू हार पहलुआ दम दुआ को नाजायज खदिन को जायज केश ना मतलब नाजायज है कि का कुछ खिलाफ दी नो कोस तान है नाजायज बराता तो इलुदम की का की हानि दी हते मिसाल दम अब आजी है पैसा वचन है एरा मा रोजी जियत अच्छा मत बो लकताले होशी को अब मत ای عاشق بیتی ما علاقاتان ما تاتو نانا دی خوش بیتی فکواتی جور ما اوای الدبی اوا درت نه هتام حسب شورا او شورا استم اتو حسد تا دورا گیتی جشپوج بس اچاوا فارادم گیتی هر شوی که حتی سم هنگزنم سو بیم رویان بیم ما هت رزق دونگا نه ہوئی پونگو برادی بسلو دو ما دی اوا he برادی دو هات پون ما سنو هاي نوگیتی بوجا ما صورت دی اخلاق دی صح جام ما خاطر دی کوئی ما کم روزی بو پانو بعد عورت و برارونو غون همونی بیتو بهجو که وقت بابا لحاظ بود که وقت مکافات نسی نبی کو تا اوا هاتو غو بشای کو بچی بو کیا غاتم نبیتم اچھا لکور هاتو پچینو آسوم نو دو پچینو آسوم مگه هاتو غو بچی بو کوشش آتم نو هوی نبیتی نیوجش سال نبیتی آخری اوی رو استاد تو بو پیسا دیتی انگزنم سومبی اویرو استاد دیما بابو چتان شاگرد خاندان نوری په استاد از عمر هنز 120 سال عمر الله تعالی خود عمر دیار هی تمام پاکستان تمام دعاگوان میجی هست صحیح حسب دعاگول حتی سو اسود نه دوست که نوری که اسونی حتی کرمغار پاچیر دو پاچیرو نه اچھا اینگا تو چتو میجی نشیل فیک بول اسما اس په خاندان نوری استاد دی اس په استاد بیکو ما سازق ما استاد بیکو این معامله وات دی خاندان نوری دی بیکو دی اسپای بولو تو بو قدر کوسی بیکو مانا درو روی دی تو بو قدر کو استا 70 دی حاصل کو حتی زمانہ بو زیاد تورینو مگر صرف هانه سے عمر لہذا کیا کی وظیفہ کورلی چیه اتو نو بیان تو سمات ات کیا سنی حتی لودیک حتی تا سنی انسا کیا لوکی اتو لوان هترا بیکو تاته دویا تاجیپو کندور پیسا شینی اتو لوان تاته دویا امونی شینی امونی علاو حتی کمال تو بیکو لہذا हथो टके अब हथो खत्म करे दो अच्छा हथो टके तो खत्म करे कुसुम 1992 तो खत्म आता 20 अक्टूबर तो खत्म करे कुसुम माते अच्छी बेरियार पैसा हानि अच्छी बुछुरी वा अच्छी आवा मोरदर शादी आता शादी कर अच्छी हाथे सुम अच्छी मां ते रोजी बुछुरी बेरियो पैसा क्या हर किस्म मत पैसा गोनी वो गोनी अल्लाह मेहरबानी क्यों दी ना حنسن عام طورا پاریخان بواسونی هرایا کی دسان ته پاریخ مینین بکو هته تان ته روز راش بونین ناتان ته دونین ایون ته ډاکټری مطلب همو دوائی دی باندې
هم طلقة كيرا حتى تاشكي ماشين هات كيا حتى تنار گیرو اسونی امبول چوکی رو غون अच्छा امبول چوکی رو غون که اسونی حتى تاشكي نگاه کورا که اسبونی تغا که سحر مهر انگونیا ناسوادی تات انگی کو بوسی افتسونی پتسونی حتى هت سهینو هت هربونی که اتلام دروپولو بونی تا درو احبت سروشناری بونی میخ بونی بکو تنام دیترانو بوی ایکیانو بوی اشکیانو دوسیان بونی هواییان بونی رنگی تهرا پتسونی حتى کورو هنس حیاتان اسپان کم از کم هزارات زیاد اسونی अच्छा هتا سوني جنات هزارات زیاد تو کی مسجد او تان بوني دیلا هزارات زیاد انا تان دو تو نان تان كي هواي بيكو حتى تان هت هاشنگولي مگر كي حتى كهاني اسمي حتى دام ديرو كي اكينگوني انسه وادي خير تو كي ابو مگر اس كي كشير هسهر نيكو هس كي شير هس ني نو هس صحيح هس صحيح نو ابا هتا نو کوم كوركو هس حرام هتي ناري كوركو حلال نو جو كي كي سائل مخور اذا فرويان كما كي كي دغورا لولي بويان یا کانجا لولای بیان یا ٹیوی لولای بیان یا هرنا لولای تو مشکونه هز دی حرام هرو مثال دی هيا اورو کارتون انغون अच्छा अच्छा کارتون انغون دتی کانجا ولیر دتی همش کوئی بھی کو دی اسا اترا ابریشن کنی هزارات رنو بوئی هتا هزارات بیکو هت هاش کی بفایده هت دی فاندی کو بیکو ان ساوا همسو همنی استانی اوا هتان ماتام بیکو همو ابریشن آتا مورو همو شادام حقیقت هیچ کیا بیکو هلی بھی سر آیا لوٹو ویرو پیراری لوادی تن زرا چھترات وادی کا دوا گوسنا ول کوس کورا اسبوئی بیکو کوس سحر تکو کوس اورا جام ارا سحر کورو بنیاد مو صحیح دعا نہ تکو کورو کو گندگی وری نو گو अच्छा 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 انس ایمان بغاینو ما انس اواز کی ما صحیح کورم صاف چالو بنیا کونیام انس اوا امریکا کو دعا کو من الله تعالی شوی هسه حیا و ذریکو من خدا اسمیزون هسه امریکا تو تاثیر کن رکن ایکو رکن هسه کوین که اوا هه سحر نو کوما نگاتیو کورم نو کوما غلط نو کور کو بیان که اوا سحر آدم هسه شوی کی لیچن هچیر امیشت که هه تغا خیر گوی अच्छा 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 واسه کرامت نو و کرامت نو و هتواج بوی که اسه خو نقصان بونی فایده نو بونی अच्छा ایسا ہے کیسے دی دعا گوسو که اسه دی بو عمرو شخصیت خلا لوتو پیروسو تقریبا استعمال کیږي همش کار دی جاني دي حتى اتمو تلقى پتا حتی هموش لودونی که هموش جدگی برا تو دعا چکران رینی अच्छा جدگی جول کو بدالو نه جولا نه حتی تایا گونی अच्छा جولو بچه تو تایا گونی جدگی تو لودونی मतलब तू तालियो खलेसा है कि तू कोस बच्चे की जोल को बच्चे दुआ को सन या कोस के मसलन तुझे को बच्चे दुआ को सन तू तो बच्चे छुए निशी इसमें जमान दी दुआ को दी आवाज बनी को देखो तो तावीज शिकल तंते दोस्त तावीज शिकल دی بوی وظیفه شکل دی تنته حتی تنته که تنته که دی وظیفه ات کنی فوق دو که دو که رزقو بچه کی پرتام حتی رزقو ات کامیابی و انزه کا بره ملکا پاربی ماته دی بوان زینی 1 लाख रुपए 2 लाख रुपए समझ मत दोनी मता इनाम انزه कोण छोय गाल देतान मता लानी कोण भी को लानी नो जेश ई मोटरसाइकिल तन मता गालतनी देखो इस्लामाबाद ما زمین ماته دی الانی اسلامآباد ماته دور گنوا 10 लाख रुपए ना मत प्राय बिको पेशावर दूर गना 15 लाख प्राणी बिको हातांत कोरम कोरी को प्राणी अंस का दे अंत होता बिल्कुल माता अल्लाह मेहरबानी तत्रमा का टेक्सला जमीन गनी तर 10 مرله زمین شي 5 مرله به زمین تام 5 مرله شیر बिको کور دی خدای پاک هتن ماته دیتی سو اوا کدی کیش ناریو دی لالیج نکم اوا انسانو سوشل اسم شیر اوا انسان دوست تنظیم سوزی استم انسان دوست تنظیم جوت سوزی حتی علاقیت قومیت مذهب تعصب بالاتر رایان خدمت اس پر حتی کوری بیکو های گرزی دی اس پر سجست استه بیکو ما تا اشتهارات دشینی بیکو انسان دوست تنظیم صحیح ह्यूमैनिटेरियन ऑर्गेनाइजेशन मतलब तूने संगी 14000 हास्टन केस की ट्यूशन है शर्मा शुक्र मुझे 13500 मैक्सिमम है दी को अच्छा और नहीं रसन ना पूरे 4-500 नाकाम कंदूरी कामयाब बिटिशन हते पक्का कामयाब हते तलाक न बिटिया सुने हरा ई तलाक खास होई कि اختر ازمو که کس هست فکرتان که غلطی سر هایی بیتی اچی حتی جور بزیاد جمع شوی
بیکو هرت خدمت کراوشی اچی با همه رو با هرت و خدای هم مثلا وقت رو بیکوتا شیلی مسئولی مزاره تاس مسئولی کاری سخت شیلی تان علمان اسپاسو پورا اسپا چنل تو تو اسپا ناظرین اسپا دیلر اسپا تاره تو آخری عاشق مشکران متعلق شاد کیا میسیج دوست عاشقانه ہے کہ اول ہے تان عورت نهری تان حالات تان لیول لولی بیکو و هرسم کیا اچی جو کیا کی هت کورونیان کیا کی بونیان خدای سم شکر الله مهربانی کی ما هت کرا دی همونی تا ترم ما تو دعا تان کنی کامیاب بیکو عاشق هاش کی حس اورو اشناری او پهنو ہے عشق هرت صبر کرلی هر لولی تان حالات لولی تان اور لولی جب بیکو هنون زمانہ واقعی که انس جورگینی بو زیاد بیتی سونی شاپر و چن جورگینی بو شاپر شاپر اسپر شاپر کیا دی پسیشه جورگینی هنوز حرف بیتی سونی بیکو جورگینی دی پوک تان سرو کنترل پوک پردو خیال لکلی پردو هاش کی خور که او برقت اندر مکسی کنو کیا که هتسحتان احیای نزی کیا که همی چولی و پالینو انجی هچولی و پالینو انجی اسپالو دی کرنیان که پیسا یا سونیان یا دشمنان پیسا اس های ترقی و دور رکو دی اوه هر پیسا سهوت میسیج دومان که ترقی هتو نام که موشتان بو فرخ زپن جیار تو شیلی زپن جیار جولا کا زپن جیار تو شیلی هتو دسترخان بای هتو به ترقی ایژوکیشن تو بای بیکو هسه جور کورا بیتان تن هاش بیتی کورا ملازمت کوری تا گردن و جان کورا تا خالی تان فیروالو پار پسی تان ہے پاردور کھولاو کوری متعلقه تسری جوگینی هم حوالات آنی سوال نو کسی جوان تو لالسان کاری نین یونین پول نو هسه تاهمارا ابا اس دی سوزه سماوا کورا تو گرم دیکھو دی ہراش کی نو آیا کیا مطلب جاو دی جوگینی هسه جاو دی هته با اروغون مهدبگان هیا برای همین رزق من هته اروغون خمدانی اروغون هیا تو تام پالونو انجی هر نشیکو اسپسر سور هسه دی هته نشیک گروپی هته فوق فرخ پالون انجی فوق هته تام شیگلو سوزه تعلیم هسه پروشتی بیکو دی خلیف کپلو هست که نارکو کو غون کوری بیکو یا یگانی تو غبوتی بیکو حتی ریسلینگ والا کا کہ ایگو دنیان ہاتو حتی طاقت شیر تو حتی طاقت لائق نو حتی طاقت دل حتی چمالتو ای کتادین ہوئی بغاو بیکو تھتان حسیت تو لولی اسپات چھتر و محذب طریقہ اسپات چھتر و حیا پیران پھروال امام دیگیتی آغا خان صاحب دیگیتی رتائی کی چھتر اپیسا تان ثقافت و موپت سور کو ہے دی ہوش نو کولا کھاتت گیتی جماعت خانه بھی دول دیگ گانتن بیکو حسنو بجلی دی ہنیالو بیکو دی ہے ساش کی اسپا پیران پھروالو انجے ہرا بیتامیارو کیا ہے می کو بوسان تا خداب تا پیران تا کیا پالون کی تو جیسوس فرخ رو ہے فرخ پالون ہموش کی اپوزیشن پائی بیکو انس بالکل دار کوری تاترم نا تاندور نشیکو بیان رفیکو بیان همیش نار اسپا چھتر رو نو بیکو آج گئی کی اسپا جورگی ہرا درنا بینیان درنا کو لگینیان کہ حیا اسپا چھتر رو اب بو کیا کوری اسم پسات کی لو پتا ماتا وقت ما پسات دوسی بیکو چھتر ہے عورتان کورا دا ارا نو انگیتی اسنا نو انگیتی صف کرم هونی تابو شکریہ اسپا محترم دانی صاحب تابو شکریہ تو اسپا ٹائم کا اور تاشیل خیالات اسپا نظرین شیئر رو تمام هلیوان موجی کورا بیادابی بیرانی پسا سهمت معاف کرور بیکو ما پوک شوگر وجہ سے شوگر وجہ ہیں کیلو مسا مسٹیک دی بونین کیلو ہاش کی اسپا اتو صحیح کو دیکو نبومان بیکو مسا رخصون یا کیا مسٹیک کیا بیتیشن یا پوک یا شین بیری بیرائی صف سامعین انصار پیسا سر او معذرت کو من کنه که ما پوک شوگر ما پوک زیاد شوگر وجه ہیں باشو بچه thank you مهربانی